Burak sen. Yani Allah orada. Amin. Adeguera chobo. Hayana, Isa Hayaha, Adapti, Logo. Oh, Logo, what are you going to do? Adafa, Hayana, Sahayaha, and you got up, Logo, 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 I mean. Leşin. Oo. Kadorin. Kadartin. Allah. Amin. Hayana, Isa Hayaha. السلام عليكم ورحمة الله وبركاته. دمان أخيارتا شانل خضر كحران وايد السلامي ملك استود دافع عالم كات كيسو كنتهين دمان تين وايد السلامي ملك استود دافع عالم كيسو كنتهين هدي السوحي يتهوى سبحانه سن هدي قلب يتهوى قلب وناك سن هدي هبين يتهوى هبين وناك سن دمان تين وايد السلامي دمان قرب وشوق يقرب وشوق رجم برد سومالي لان أما بحسن مالات كواب تستنى دمانتي من السلام يا ملك تدافع على بجوتها. السلام عليكم ورحمة الله وبركاته. ما أنتو هذا لا هي هبينكم وهدين أغضان ما نفي عن ما نبرك هيسن ما نمونك سن ديبك يحماتنا وحلا وحشا بكرسك ما نرون الله إنك يا عيو إنك الله إنك العالي ولا سكو دعية أشرك واحدة سمركني أنا تقرين ودعي سموتي أشرك بندو هيس ما أكتر قاعد ودعي سصب فوق سبع السماوات الله اكبر بركه دمان شعب ونهر الصومال مركز الدفاع عالم كسجين دفاع عالم ها قل قل شو يقول بتشوب ويدي بعيني خير الله ينسي ذكر الله هذا كذب قال يقول بمشي كعشية هاي بمشي كذي بتسي إلى هاي خذ القاب وفرج خير قبل يوحنا سال له بدل ودمان الصومال تذكر الصومال يقول تقول بودو عليا وحنا يعيد كنا يا سبحانه وتعالى ذكر يوحى بشكل كذا هستا إذن الله هذه كتب القاضي أنتي أنا جانا نتشعل وانا جي جي وخر مرك هيجا تشعل يوحى هيجا يحول هيجا نسكت ببردني إنه تاجر سنة وسلامين أنتي منافقة يا نفاق يا حماء يا حسد يا برب
naga daboodana waxaan leenahay idinka ilaahay ku celiyo oo jabka iyo halaag iyo dhibka iyo qax iyo xumaanta hadana maagantiin ilaahayna abaal mariyo ayaan leenahay. Waa inta xumaanta jecel baan leeyahay ayaan la hadlaya, waa hadalkaa leen intii wanaaga jecel ee reer Soomaaliya, wanaag la jecel ee horumarka la jecel calaa cayna horasa madaxa inuu saaray ninkii wanaag jecel cidna ma necba. ninkii laakiin xumaan jecel de ilaahayna ma jecla anaguna ma jecel, laakiin ninkii wanaag jecel ee nabad jecel ee horumarka dadka iyo kowga iyo khayrkowga iyo waxa fiican ka shaqeynaya jecel cidina ma necba. Ahlan wasahlan. Marka waxaan maantaan doonayaa inaan idinka dabageeyo hawlihii raascanood dhammaantiin waa very important. Ciidan qaranka waxaan leeyahay hambalyo, ciidanka saraakiisha waa salaamaya dhammaan daafaha meel ay ka joogaan Somaliland oo dhan from raascanood to halka u dambeysa xuduud Jibuuti waa idin salaamaya. Nimanka ciidamada gaaf wareegaya xuduudaha Somaliland dalka gudihiisa dibaddiisa banaankiisa qabowka iyo dhaxanta usoo jeeday gaan seexan waxaan leeyahay waa salaamantiin khayr allah hadi siiyo jazaakum allah khayr. Ma gudi karna khayrkiina, ma gudi karno ajirkiina, ma gudi karno, laakiin ilaahay waxaan ka rajeynayaa ilaahay caafimaad iyo cimri dheer iyo wanaag iyo barwaaqo inay ilaahay na siiyo. Dowladdana mid baan leeyahay, jamhuuriyadda barakaysan iyadana waa salaamayaa. Marka horeysa madaxweynahayga waa salaamaynaa, waxaan leeyahay madaxweyne assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu. Madaxweyne dadkaad maqlaysid, I hope inaad kliifkayga madaxweynaha gaarhsitaan jamhuuriyadda barakaysan. Kolley cid baa jirta ku xidhan hala gaadhi kala iska gaarhsiyo salaantay si u gaadha madaxweynaha qaranka jamhuuriyadda Soomaaliland. Madaxweynaha ku salaamay adiga wasiiradaada tiimkaaga oo dhan waa salaanay, agaasi meesha ku xogeenka cid kasta waa salaamaynaa Soomaaliland. Nacallaa shaydaan ku yaal waxaan lagu salaamay waanu salaanay waanu ducaynay khayr allah hadi siiyo ilaahay haynoo barakee jamhuuriyadda. Hawl culus baad haysaan, shaqo badan baad qabateen madaxweyne, waxaan leenahay madaxweyne waad mahadsantay, jazaaka allahu khayr, shaqo fiican baad haysaa, hawshi fiican baad u socotaa, sida waxu wadid maasha allah tabaaraka. Cadowgaagu ha jabo madaxweyne, cadowgaagu ha jabo madaxweyne, jamhuuriyadda barakaysana cadowgaagu ha jabo, ha jabo. Yaa calankan waa mucjiso, yaa calankan mucjisooyin badan baa calankan ka hooseeya. Calankan waxaa ku qoran laa ilaaha ila allahu muxamedun rasuul allah, waa kelmadii tawxiidka. Qofka hadal kelmadiisa u dumaysa ay tahay laa ilaaha ila allah muxamedun rasuul allah wa ahlu janna wa xadiis. Qofka hadalkiisa kelmadiisa u dumaya tahay laa ilaaha ila allah rasuul allah, barka waran calankan maalin kastaad arkaysid oo marka saa u eegtid laa ilaaha ila allah muxamed rasuul allah qalbaa kusoo dhacayso الله أكبر إن هذه معجزة لا بالله إنه من خطر واحد سيد أضو إسكا الصعودة بيلا حقا إسكا طلق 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 إسكا الصعودة طلق إسكا مرأي مبعانك إسكا سهر بود شو الله رسي إشار محقول عيسى لا إله إلا الله محمد رسول الله يرمي المعجزة وأرهن حقا ربي كسعودة وأحريك ما يكسعودة يا يلف في السادة ولا هذا حدا كي يروح أضو إسكا الصعودة هرقي سيسكا نحمر يا قرتشم ميلا حقا إسكا الصعودة أنا كاسو هول بوي لا ما أقصد عين دهر كلمة توحيد هذا بقلب أقصد عيسى أذكرت لا هي بقلب أقصد عيسى لا إله إلا الله محمد رسول الله يذكر كيف أفكار كورس إن الله وإن الله جم وأشر كيا حصانات كيف حبات كورنس كشيء كصح على كاسين وهوس تونا أو أنو سدا وكرالينا لا إله إلا الله رسول الله وكرالينا ما حد يقول والنعمة من الله سبحانه وتعالى من كلمته يا مركا الحمد لله رب العالمين خير خير با إلى هاي ay haysanaa ha degdegina in allah maca saabiriin dadka sabra un buu ilaahay la jiraa. Ninkii kale ee buudbuuda qabrataaqatata qabdunka aakhirka qariyaay ilaa cararaay icaawiyaay iigsoo gurmadaay unba ku dumaynaysaa iyo waxaagiiyo wow bentanaa la iska ilaaliya benta bentana idinka digaya anigu benta bentana la iska ilaaliya. Haddaad been badnaato maalin kasta aad beena soo fasto ummada aakhirka runtaadu waxay noqonaysaa been, ilaa nin maalin kasta been looga bartay aakhirka hadday wax ku dhacaa run uu sheegana runtii sheegday baa aqbali mayso wax alaana waa naga tag war waa kii weyaan ama waa tii weyaan beentiidii wataa taana waa idinka digaya because baryahan waxaa badatay beentii baa badatay
نمان وين او سوشيال ميديا صاو فدير كسايو هذه يا هبين وحكوا الله يام بين وكل هذا يا كوري لا والله وبالله وطلع يا كمر إن لله وإنا إليه راجعون ورمي كمان المسلمين هاي مين أوجين دارت دارنا يعني إن كفار قد لقر لقرها نبوا حنا وين كل دارنا يا أنا يربو مقرية ومثل بس ما لنا كنا عليه نحكي الكروية وكل دارنا في الها ساسوي لا إله إلا الله رسول الله هذا دم دم كوب شوك ما ذا هين ماشي ما تشوكين وار مقاشين ترى ده حلو قرو Are you gonna believe everything? Everything that you read on the paper? You gonna believe it? واحد كستوا تلات كا خذين ماسكار ما يسني. الله يعرف سبحانه وتعالى. هذا ودير وين الحكم تحكم كاغن وين هذا الحكم يلا خفيف. ما هاي الحكم وين أسرت المش. لأن خطرت إلى ذي الموت صاحبي. ولك السوشيال ميديا ها. اللي بدنا بكتيرة بين بدنا بقى صعوتة. وحاليا سكتيرة صاحب يال. وشعب بينها قربها شو جاي الرئيس ما يلعن بانودية انت كري وانا سومالي كوب تستادي اللي جسنس وانا اذا قاعد صوفي يعني هدي لك قاعد وين ايه وتعال لكن شايف الرئيس ما يلعن بان توس ودية اونلاين صاحب اللي جيست سوشيال ميديا ها بتفر بدل واحد ترى بين يبلا يا خري نونو واحد اللي جسنس نكي وناق يو وحي وناسن يو طن شعاي كارلا يا يودك يس شعل وحي وناس كارلا قف كارلا جيست قف كي هذا ربش يقايل دقالي سوحني قرموك هذي والله واحد كده يجي ستان وقت كاس كله مسام باير قف كهذا كيسة كيف عيد يصير مع اللي مقفوص ما يبي أي رد يجي ستان مين ما لا يعني وأطلع على وحي هاين يجي وهبين أو شنط عشام ليح عشام أنا شغله هين بقى وصاب خرف ليه ما عليك ستان يعني سوشيال ميديا على فيسبوك aya the like yes subscribe if you see bay ye ching ye wax kasta marka sad waxayga si good be marka si good be sa all qarku si dressa dibki sala wax wixii wanaagsan good be laakin wixii xun ha good be marka aragtid iska la hadu good be wax xun bad good be sa oo sharciye dibaato iyo xumaan ka imanayso iyo dad lagu dagaalgalin marka taas waxa lagu digaya shacab weynaha rasuuma wax leey saaxib iyo waxa dhigisina hope digina iska taga هو جوابينه سؤال بده هاش وقت هاش كله منينا هراء الصعدة بحيث وانا أحسن كشقية يوم بطي انتي وانا أحسن يسوس يبدأ كو جرتا كوا تاقل وراء واحد مانتا أرضا مانتا قول بو سويتي على كسو مالا لا إله إلا الله محمد رسول الله وعلا كنا وريا أوه عالا كنا أوه دون مسرران ويدت هاكم هاش عالا كان مركز سو مالا دقال لقلسيد وحقا دقال كل جرتا لا إله إلا محمد رسول الله تدكو تهو وانا Yeah, this is a serious business, my brothers and sisters. نتوسيك عن كل واحد يعني تاتكست أو كهري ما تتمرد السومالي لان إبركيسان يقرأ كوا يمدحه وعكود البيان شاب يهوك وحقه سوم برني دقا يو شاب يو حسد يو حبت كنوه هي فرح بنا قلوه هو ذاك هو بيه يقول دبسي كبري الهان يقول إن الكونغرس كم بريك كوجرت شلي هيقول دبسي هو ذيك بحال الكوجرت يقول ديجا أرمى هتبدأ أمريكا وشو يا ولا شغلي ولا حيبي مناك كبحال صح يا أغارك على كجبرد سبحان بيتمد بوغي قيل يا سواح بين نجير هوس بلودي حدودها دوس كير نسان حق الله سوماليا يا حقا علاد جمهور داي سارتو تذكرنا لا شقينا يا برشر لا سارو أرمهن بربرة إما كبلا مي سنع قلك عينك إيو مريك كإيو سوماليان إيو you know what I mean brothers and sisters أرمي هي علاد سبلان يا يلو تميد جي جيس كافر كي تميد حقا تشوش وين لقفر تي ريبورد ايه وحينا دي قرن اينو دي مكراسة شعب روسي وحوين لقا خوص بلو دي حيكو دي ميسي يلا يرا ايه دي اوه ماشن برايك مبالا يرا شنو دي صومالي يا هلكن برايك مبالا يرا ماشن ودا يراني ساي هلو بل دي بيرنا ودا
تلابا بقاضي أنا لو بهين يو حياة بدرود بهذا الشيء كذا أبو يرق كبدي شقدي ولا حيبي لا إله إلا محمد رسول الله يدون مسرع مدد ما نتكلم على السنة تبدو ما نقول دقيقة تذكر لي بعثة بدو إن البركة لو سنة سومال لان ما رفت على البركة تراهو وحضر ده العالم مساء كلمة ده سيد رسول so you don't have to mess around with Somaliland leave them alone peace يوغنا كوما صدوانا يا أما صدوانا سوفر جنو حدوهو يددكو يشيبكو يومدود يوغنا كو كو تاغير تدوانا كرف كندوكو تاغير سيد لوغما تاغير سيد آده آية سكتك وميرك الرأسو أو أمان نصيب وريا إله هيقا وحا أدوض وصعتان دلوض وصعتان بركي أنا ضمت سكوح الحبنا نسكو أتكنا طالنا الشعب كيجي وما طيب وحسكو أسكو كاي أنا سكو كيتشنو أنا كشق إنه هر مرك يجي وناك هي ولد حرام مير وكسر العين نجرني أم باي مرة يجونه وحي يقدوني نففره بركو سكو تا ترى حاجة ربي أم بالك كرباش على مرك هوا حلا هي تذكر نبكى وضو أتا سياسة هاي يا حتى دا قوية شغلسي يا حتى شيخ أطاي إذا تتحو تذكر رئيس مال لان نبدو دي وناك وغي كشاقيني هاي بليز تس ليف دم ألمان هل كاكو إكو إسكن نبدكين ندى فرح ناك خط أنا وماشد دقيته كوكوما إمنو أنا وخير بوان درهما أنا وحي وناك كشاقيني هاي خير كشاقيني كبرا دا سي كوفرت كشاقيني خير يا نبد على عينه والرأس ما ضح هيجي نو سريه نو كاليا نجا خبر نجا قاطع سيدان أشقينه سانو وضع حضنه سيدان أترازنه سيدان نبض وشقينه سيدان ما تشكو حوجنه نجا برتا أهلا وسهلا أنا ما توحى إنه يشكو واحد برتا إنه يدرس مال لنا مع السوشيال ميديا هيجي تتكفر ليه حلا لا برتا نوع عين يو ما فقد مصفر سما نوع ما فقد عين ما يلا فلوس مصفر سما يدي حي ترسا هلا عيا حي ترى بيسو مهتم ناتي حي شكر نيسا ما انت ردنا سوشيال ميديا كقيو ورا ده الله الله يدك قوة حسن سمايا تقال قال بب بب حي شكر لي هكذا كعنا يا روديدا رودي اسمارس يا يا كعنا كوب شاها أو ديران تد مساكينو هرجيسي يو برا يو لاس عاوز كفدي ميلا يا قح يا هلو تدك حاجة شو كان كهلا عقله كشقي عقله يقرأ كشقي بركا قبل دي الهواي نافتي كي أرمى هتي بدأ ويو مركا إحنا الشين في رأسه مال أمريكا شوي شغفي عم بقوتين congratulations يعني ليه صاحب يال هقول في عم بقوتين تقال أول سباق الشين تقال كو ما ها قري يا حب ما تقال هو قري ورقد يا قلب يا أف that's it أتون كروس علي والله والله ما في بحين حالة شكون حبطي يا حاول لقيتي تك ما تبغى حبي مغران مركا واحد يجسني أنا واحد يجسني وين ميسامة أدوك ما تقولش ما إيش كذا يسمى سات ما تقول لكم بع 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 أسكتر لما تيجي يسمى واحد مركب حك هذا اللي واحد نيو واحد تيجي وده ليش توقعنا بوا ها حك هذا أهم شيء ما تيجي كذا كذا يسمى ما تروح بحنت الدنيا وود الستيت وسمعشته خير حافظ يا تيجي يسمى يا ب يا بين لو شيء شنو بالي تذكر واحد يكون هذا مركب تذكر لا هذا يستو مط مط كلا أذكر درست أنا نورت صح ولا ساس وير بركة عالم ماتا دقاه وحبي دقيستان وحنا وآخريا واحد دقيسان وآخريا ولا ميسام يا ميسام برا صاريا أوه هلو هذي قالوا ميسام يلا أوه نيكن محا أقف كان محق هذا قبر المحق هذا نيكن محق هذا وركي سوا محا وركي جوا محا يا ولا اسم ميسام يا ماشان ميسام ما ماشان صار ما كأرنتاس أرنتي لاس إلهان وين أرنتي هذا كبر عليه. congratulations رئيس مالن congratulations إن شعب رئيس مالن إدجن عليك أمريكا وان السلام عليك هنا. أنت هاي لها عطت شقده كقبة تاني وكشقة اسم كل اللي بحبه من بكي ودين. قول يقول نمو ساسلو بهاي مركز تو أي إن قصة ويران. عن صحة الله قاعد يوحي نيجي صور شيء. وكلمة ده نيجي صور تيست. وحا وسوغن ما رح يبغى وسوغن. هم بريء كله ويا أوسويتي يقول سويتي جبر دسمانة يقول كله أوسويتي جبر دسمانة تلودي إيراد وح أي تاجرين
يا عيش تاجين جيبوا لي دبركيسن اسمه الله. لا اله الا محمد رسول الله، لا اله الا محمد رسول الله. وبهنا عد فعلا، عد فعلا كلمة داس، عد فعلا وبهنا كلمة دي داس دفاعي يدفعي الله سبحانه وتعالى. أنا حوالي أنت تت نبات ربا وتت كلا كربان يعني تقال يكوب العمل يقص إيه يا أركه يا واحد هدي تت كلا حمار كيا وحركه يا الله سبحانه وتعالى يا بركة تولده إيجاد وحين نبات يهور بركة يكتاجر جبل السمان وقلوب ذكي يا هاي بتحولنا قرقة جبل السمان موسى بيه يتيم بيه رشا غيني وزير ذا حكومة ما تكتل سا دلك أي الله قد أوفر سنة أرمها الله سبحانه إدك الله قد أوفر سنة مجرد إدي الله سعانوض كشي ريسا أهلك اللي بانتا هاي كشي ري وحي كشي ران وحي الله أوفر سنة يعني دورد جيبور دي سومين ما يقلو سعودة مجرد حقا نفتاوية حوالي ما توار ديرالي سقال عشاو مريا يزيادو إلا إمك وحكا صوبة حوالي مجرد وحو مضوع من تمايا اي واحد تكون من تمايا اي واحد حكم مضوع من تمايا اي واحد لبعات من تمايا انت مننا ما تكما صبي دولدي هي ايقات مركي ارمي اي ايقان اي مدحوه يوسو ماريا حسن الشيخ عمر قيل مدحوه لا جيبوتي مدحق لو او ايقات كميدو كينيا يقاربون وكي markii arintii Soomaaliland miiska laga wada hadlay miiska laga wada hadlay waa la isla afkartay jamhuuriyadda Soomaaliland barakeysan ee ka mid ah tawfiiqa socota la ilaha illa rasuulullah inaan cidi ku dhici karin inta wax xigta jamhuuriyadda Soomaaliland iyada oo laga warqabo oo dariska jiiraanka inala ahi geeska Afrika ay ka dhergsan yihiin. What is Somaliland? Somaliland maxay tahay? Ay ka dhergsan yihiin inay awood iyo dhaqaale iyo shicibba inay gacanta ku haystaan ayay maanta garwaaqsadeen igaad inay wixii geeska ka dhacaya gaar ahaan Somaliland dhexeeda in looga daba fariisto dowladda joogta ee Soomaaliya. Arrintiina waxaa igada kala hadlay la yiraahdeen cumar galow Soomaaliland teedi kamalaha ee isku cilaaqda kulli disay u dhowdahay moogti cilaaqaadka ugu dhowdhowna kulli Soomaaliland wadale waxa ugu horreysa Ethiopia iyo Soomaaliland geeska marka ay labada kooxood inay xidhaan labada dowladood ayaa ugu dhow oo wada hadalkeena aan wada fariisan karnaa wada hadli karnaa wixii ay wixii nabadu ku jirtay geeska dhib u keenaya iyagana kala hadalna oo iyagana kala hadla inagana deed xaggeena ka timaado iyo deed xagoo ka timaado halkaas iskaashi u jira Soomaaliya. That's it, there's no other options. Option kale opnayn ma jiro. Marka arrinkaasaga cumar galle ayaa loo xilsaaray oo igaad ay tiri bal arrintayada nimanka garaadada iyo buldooda jamhuuriyadda Soomaaliland intaa la xukuumaddu aanay action qaadin bal u caqli celi nimanka garaadada oo bal hadda meeshay aanay wax ka arkayn bal wax ka tus. Marka anagu waan soo dhaweynaa dowladda jamhuuriyadda Soomaaliland wax dhibaato uma aragno in nimanka loo caqli celiyo haddii aniga na maqli waayeen oo jamhuuriyadda shacabkii maqli waayeen bal cid keenu caqli fatra warniyo saa wax arka samaa saa wax arka in itra waa soo dhaweyna taas waa taas. Waxa kaloo jirta shirkii laas canood muddadiisii way dheeraatay, muddadii loogu talagalay iyagu ay sheegayeen saddexda shaaha sare u dhaaftay. Walaa maanta waxay maraysaa sagaal balmaan ee hadana ka badnayn wax allaala wax ka soo baxay oo amaanta nimankii garaadada ahaa shicibkoogii ay lahaayeen masiirkeega iyo danahayga aan ka tashayn lama hayo.
السوشيال ميديا هيو براها بلشادة هيو براها وبسايدة قار لأسكا سوق القرآن مين وح لكن لا تعبان كارو لا إيمك لماهي لكن سيدة وركا سكتا نقو ده كلي داد باجرة ده شركة شو أو وركا قار سوق الدنيا موقت وداد كوسو شيقية أو ملاها تتكلمو داقية أو كلي دي دوران مع ربما تاتا كسن سومال لان لو داقي ولا وريو عن كان كسل لغا هذه اساس الشيء ما كان دو ور اشاعيين ما لكن دي ورك الاسلام راي الاحمر راي ورد ماشي او جروب اي ربما تو كلا كان حق الله في عن اسو شك موت بنتو فحب التربيز وحوال ربما تا قول اسا سيلا بحدا يو سو لي سنه قرونا لكن عين تاعهم قرونا يبتشي لاس ملك تنوبتي ونو خلطي موبتي تذكرون بايا بالموت عليه نيو اس سي اس حاجة تبديه هو اس اس وان اس اس وان قرينا سول سرق لكن سن عين تاجر من الحين مكان على كل حال هس كم هيستان بعين تلف تجي سول يسنق يو واحد شرتا غيب يدنو بوتلان تايرسن او قبيل هرتي يو يا قيب ما بقول الصومالي تايرسن يا قيب خاتمو تايرسن almost is four is SS خاتمو بودلان أو أسي قبيلة هان هرتي صومالي صومالي وين يوم وأفر نقول رأي جاروتا مركها جراتي قار هي اسمه الوهي قراتي قار هي اسم رواية الوقت وحال اسكم رواية مركا كنتها لا سو شيغو أنت هو كان ساتي ها مركا شير لسكوي ما دو إلى روك روكو هدي أنا لسكو تناسلونو حقيقة ضبط ماشي أي هون تطالو هدان قلق استعاني كسو قرقورن أنت وين مرجيسة وأنت كانسة كويس فهمت صاحب يا وأنت كانسة مرك أركاتو شركوا لوك لك عيا ما تفهمت من مانة وردوا حن آد وبحن ما هي تكيم ساكن تها الشعب كها هي رلا سعره وما أنت أمن جوجي يهور بركو يسعودي خلق اللي كله نمك واحد يقولي نوا نمك كوفي ذا كابوي نمك واحد يتكلم شو شركة شو كوفي ذا كابوي يعني كوفي ذا كلاسيتو أو أتكلم بس ساو يا عيور أنا يرقى تتعو ننحير مننا أو تذكر غربة شو جا أي سوء بابلا الموت وحوار وخرش هيسك صور ريا وصدع نمك فوق تاجي لكن إلى شركة نيس كسو عن ما يسكن خرش بكسو عن يعني يا خارج كل نماذو ما حد عايز الكترو يا أنو تنظر يا بنا هلا إمكا إمكا هير كي يجي نو بهنت يا هير سمايلن سببتها إلا إمكا أوفر دي يعني شو أفكرن وعيان أديس أفكرن وعيان مع ما يعني بنا كوسو بحان ميكا بغيان ay ka baqay banaa isoo baxayna hadan anagu la safkayno reerkaas saas u raba anagu nabad baan rabnaa oo in Soomaaliya wax la qaybsano oo wax ay iga garteeda aan sheegno in hor fadhiisana madaxweynaha jamhuuriyadda Soomaaliya iyo guurtida iyo odayaasho aanu wax kala qorano qaliye buug ahna wasal ama waraganimo waraganimo wi arad wax kala baxay qaar Soomaaliya taageersan oo leh war khaatumo ma haysano khaatumo state ma samaysan karno دي حقيقة دي رقبا يريد كو شركة حيزة كيري خاتمة اشتير ولا استا خاتمة لا سعالة ما يفردنا اي ولا انا هاي استايمة كو تشارة انك اقو ريكسيه وقال كان يفردنا اللي بتقيقها دي نقصو يرا حومان عينك تمورد سمايلا كعمر نقو وانا قبيقين با حبس كما نرى انا هاي استا ولا استا خاتمة اشتير كهالة سان رون تلا سكو شاك ماشي هلفاها البحا لما لا جيسا لاستر جيسا رون تلا سكو شاك ولا استا خاتمة اشتير رقبا يريد خاتمة اشتير شاك سان وين اشتير حقيقة الله يشوفت الأصحاب أخذتوا إيش تيدا هيا
سيبك هذا سنة سوريا سنك ما راح ينبع سول باب انه هيمب سنك بس كطاف شيء كذا ورك يقطع فرصه سنك الكا بس كذا سو شيل لي شيء يلف دقيقه ايام ما قعدت هنا كوي لحظه قعدت لو مشله يربو الله ده يرو متى صار انه كذا انا خاتم قلت له انا سو شيء هي هان دقال قالوا ما حقو دقال لنا دقال مين قلنا او يلا دقال لنا وي هدي تتكيني بابا كل احترام ما دي دقال مني يلا دقال لنا Soomaaliya ku tirsan sida Soomaaliya ku tirsan Soomaaliya inama boo qala Soomaaliya wax la soo ma aan khatum state ma oqala ma soo qorsho shakaasina haye SSC na ma soo qonaysho sanaagna ma hayno ay tan sheegay sanad aad dhuntu ku sheegay bidda qarba wiiriba ma wax hayna ba niman habar yoolisa qabiil habar yoolisa inama habar jacalaba degan inama taageersana سو ما سمع يسكر نبح لراشتي ما هو الكبرات ما سمع يسكر بودا انا خبير بودا المشرتين مره هو اجا لفت كو غو هنا دول اين كو تاري كرنو ما حينو تيتك انت بودا تاغر سلا اسكا تاغا دايد كو تت عيال كيني و ششدين و خينا قاتان غورا فسل كو شركه تواصل شكر ماشي واحد كلمه هلال موت بركرو تو سكوشه كو تاست الرياليتي وبين بلا سكوشه كده يا ده ee runta isku sheegay rumaanta runta isku sheegay wey runta isku sheegay saanu guwande daga dagaiska seenu soo gaaray laakiin se xaqaaq dhaba ma hayna ilaa imanka laakiin waa se waaqicigu yahay markay la shirki la isku yimaado saasu la isku fadhiyo ma insha Allah wacab ma ilaa anagu tan khaatum ma rabno anagu Soomaaliya ma rabna anagu khaatum ma rabna anagu in maamul gaar ah dhoola rabna waxa sala surne hey fiqishin dibo la shirin fiqishin dibo qala qayb kum dibo qala hay Soomaaliya bi tagasiin ka soo qaad for example okay gahat iyo waxaan la digaa barjalo habar yunis sorry habar yunis iyo habar xayna la digta qayb kamida in ma ogola in xukuumadda boosigil iyo ni ma waxba hayna ba hey hello sa sala isku idiye ila shakala isfadhi ma insha Allah wad ma yu ninki isagu meel ba ku taagno taageer maay jawaabta maay marka arki shirki hadii aan maama soo socdo soo dhaw أنا أحكوا واقين شركة أساس كبر وامحينا لا إله إلا الله محمد رسول الله لا إله إلا الله رسول الله عندك فرت ماذا بربري هيك بعض الناس هاي الناس عوان هو اللي تليانو أنا أقول هلا حرام لو بعثانو ثلاثي شلينا دبل دقي عيدا كقرأت شبر سمالا نقضيون كعيدا كاستور دنيرة أي هذا كان كهذا هذا من الله كهذا ما شاء الله تبارك ربحان تنو اللي تريان ولا تترى ذي مغلا يا قاطع ورقي قادم واي يدي كاسوك حقا سمع لن ابن ابو الله بلا وتوقات وتوقات اتو توقات توقات ضد الموجس سمع لن ابن ابو الله توقات كفرها بطني ربي نوك هنا يا وان توقات كفرها بطني اللي شرعي وين القصر صار شرعيو شرعيو ما كان كوفيد الستة كوفيد بعلياشها وان شرعيو حكمايا و أذك لصوصا سمال الله حلي سمال لان ما توان في عنها عيدا بان هاي سنة قريك هنا ما توان دفاع عن كرنا قيس كافر كعيدين نقصور توان سكعوا نسكع عين كرنا ما شاء الله تبارك حكومة الدين وأذك تهي دلك هو أذك هاي دلك هو يسكت دوبيهين وحن لكن أباهن هاي مدح ويني لحوانا قرانك جبر سمال لان إيو بارلوان كبا إيو قورتين تبا وحلو بهنا يسوش هانا شرعية أذك وضدكم كوفيد ستة حكمية وان شرع عدق لصوص صاره شرع قاسو اه انا عندنا شرع انا كسرين وانا لصوص صاره وانا نيول بوكو فيسكا استنتو مالس كفر يستويرا ما انت هرير كيكي باشترين ايسا سن كيدي شيك هذا وانا صوح رنت مدح ويني مدح ويني يقولا قورتيدا يو ضياشبا يقورتي يقوم بيكو كيلادبا وكيلادبا وحالي وان شرع عدق لصوص صاره تان ان شرع قاسو كسر ريو اتكستي وان عندنا اسكا شرس كقبسن كيدي وبرك شرق قبسنا يا مبل دوس يا شرق قبسته وأين وسارد الرماه جدا ورخص وقالته وقال شاع يعني الشريان تبنى عيدك قرنك وماشي ويماتو بولوس ماشي ويمات أمني جو وصو بس هالشريان واحد كواحد أنا اللي جيست دودا اللي جيست ده واحد كور من يتم رد سمانة هاي شوف نو وين لا وأنا تاهلا تاس أو قل يبوك قرن أو أبد أو أن عيد دم مريكرين
وين سومالي سنة ستة شرعي قاسة ما تنك مقبل مالي او اذك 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 او لغو لغمو او سومالي from corner to corner كو لغانتو كاسة نك ما تنك وحكا نك مقرأ ساي او اكتي ارمي كنو اسكود برحسين عيدا كما شاء الله تبارك عدو قيوان نحي هو هرح يا ايه هرح ولا بالله لا سعمر كي صار لغو دبال دقي او وسير قارما وسير كي ورفافيتا الله اكبر مستر كوري واكو سلام قدومي وسير يا دغه هيتاګه مانکو دغه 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 قرحي بب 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 ونه بب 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 يا مګه چې کولی واحد راه فاضي سوشيال ميديا دغه سمينو انا کوم خي واقعي ان اركني وي وين ده هيغه يا اتوس او تابسي اي لا شمالنا وي فانتي مركا مركاس يا نغه سو خلاص وحو البهانتي ها وان لا تلنا يعني مصبح بالحوالي قرنب جمهور دقال كسومالا والله بالله سومال دار بيك تشانس بوسي ربان ما انتو يري بالحوالي كل واقو يري مانتا حسب وقت حسبية لقالي حسبية الفريا تشانس كي هو ناكسنا ايو الهراها بريقة تقا هو ناكسنا بوسي انا حلوه حسبية صعوصة صارتان نين كان الشيكي وكلاوه سيك الدفاعها اي هذا كيري شر اي هذا كما يتدبال ديك كيري موت وري لابد حسبي بها الذي كسوك ما ترى البحان طو هنا البناء كانت وانك حقلت توسير انك عطاش ما لين تيو حسبي قيل السيري ما تديوان قلتها ساعة وقرارة هاي سبي ديوان قليا انو البحان تي ايو سقلي با ايو احلا بحب باري قد دقي لا سعلا الا السنة الا ميل كستا الا عطن ور افا تلاح نعلا شدك الا حدود نينك استايش ديوان قليو كار هاقاتو ومالك الدورشاني ما دلا ما تحسبي ولو فوديا نم ساس وقرار الله شيطان كوي ها يا سوبو لها ابو حسب منهم بس سوبو لها يا كعطاش يا كحاجه توسي الله اكبر انت بدك كدبل هو من هيدا متي عشان اسكن الموزي نسي واك حتى اديك بالمي على شيطان كوي ما خاكم يا سنه سنه شرب عقب صاينا كوفيت بعد يا بركه سقر اوديال اوديال رو وي تصدر اوديال قريب هاي هلك نمن بحر لي اللهم صل على محمد يلا اصحاب هذا الوقت وشنا يبي يدرى انا دي سوداي يا حظي ونبط يلا ده انا على البال كنت شرنا نبط ام شعلنا هي وح ام دغال يو دبت انا مره ولا راح يا حلقه شينا هرن تودي ما بين بي شيء ما بين بي شيء لا لا احنا رسول الله بده ايد هو اي هوس في دياره سيبه ولا روح لو قشين بده كان يروح انا وين سويديا شركا لو بانت باش قصير اسعار تشوغان وسب ورني الشيخ أمي يقول دانو بليرة وعديه أو يراني يو واعتصم بحب الله جماعة ولا تفرقوا ورني يو بل حد يلاه بصون نقطة أو إني أقوق بكس كده أو من نقطة ولا لي رأسه مال نبض هايستا مال كل مال نبض تعلو أي الله تجاه مال نبض يقول لما تجاه ولا لي هنا رأسه مال نبض هايستا صوت قصون ما شاء الله تباركها وروح لقيب صو أو أطلع أو قليب قاطع أو حربتان فقرت A da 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 B da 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 C da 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 Wesh daga Allah yahdikum daga war daga hore kisa weydiye magaalada dabada kisa marka daga ku dhacay wadu gidan waa laga qaxay nafar kuma harin dad ba dad kugu la waayo anuu yaa kasan kamid ah iyada kugu ma jaani aad dib digeen hawa ayne wixii oo waxa sabarnay dadkii umadii waxa sabarnay iyo hantidii samir baan qaadan وأتما ترجيس ونور سادي الله أكبر نيويورك ذل شيء يلا صن شو استر الله شيءه يواش تونك قرحة كنا أمان سن حاجة سن أمن ما بيتشر بحب الله بالو أديك وسكس عوض الله حب الله قرفة يا وريك ذل شيء ترجيس إذا وأت أركل عكس صورات البرنامج الله أكبر طورك صورة البرنامج ده بسورية ها وحاس بحكم مدن تناسو يوم الضوء وحي أيه نبكي وحي قريري we have to forget it because we can't bring it back the clock كلوك دي بمسوا عنكم ساعات واي ساعات هاتي سمعتها وكودي الله ما دي صدح دي كودي لما تيك ردي خلاص is gone مسوا عنكم ردتك نقتي ردتك أن ويني أن ميت كوي مع ويني ما أن كرر هذه نما حينو وارف صبرنا صبر بان قان الله كريم وحي ودتك وحو قيشتي ادبك هو قيي الله الله حسابتم أكوك حسابتا إلهي أنو غشو صبر بان قان قولي هيك ما اسكر لسنن وحيك واسكر لسنن ما شاء الله تبارك محنا يمغل
الحمد لله رب العالمين. ما تهلقيسة ما شاء الله تبارك واش انتو اللي شيقين امني كان هاي سنو مريكا كان هاي سنو وريالة درم الدنسن والله ان مريكا ملا قارب ناد نموت مريكا دوكو تشايف كبهل باستوي كو ستموية هلو وحاس محاك هين نبطا كنتي يدوت كيني نبطا قاتان ومبطا كيني نبطا كيني نبطا كيني نبطا كيني نبطا كيني نبطا كشو خلاص هنشكي عيشن يوك هدود إلى هبركي لا إله إلا محمد رسول الله وطلع على كاتين بالبدل كلمة ده سيكون بالبدل على كم على كم وكلمة ده لا إله إلا الله محمد رسول الله الله يسكر له جناحك سيد حيدر ركب صايق الصبح لا إله إلا الله محمد رسول الله ذكر يا صلاة يا قلب جي يا صاحبنا عيار ما هوحن يوم يا مركا بهاتي وحنا له ورب الشيخ إني وعلي ويا دنيا وو شركة الشيخ سوير قليل شيطان كيما نحفر دائما شيطان كسير لي ذكير النار اللي وحلي تطبق الشريان وشيطانك مش هو مريا لا بس مو شو مش تتكلم تقول احترام موقتي وكل حلا يضرو وحكوا هذا قربا يقول لك قربا ويا رح تجلس كقاعدة أنا جوا حمار ورا تتكلم عنكم هذا بين بشيء ب ب ب ب ب إلى دقيسو أكون شركة شو قال وأضياء أكتر ما عطي وحلا يحوجي مشرته قاسي أي وحمودي أنت كا شركة شو قال أو صورة جيم بتك إلى هبنا نقول درش بلا إلى دقيس أيك دقيس ولا هذا لو يركن هاي يعطي عشى باشا يا تابع سياد يا محمود قناد يا نور بحنت وحمد كمتنا صوم صومالي اللي ولي جاي كوب كوب شاك ما حبي هو كعب وحي المليه افرسد حويله لو طول لقلدي ولا سيغه بي يبعد هو نوقته شاك شاك كل منه وحالي مدين مايو أرنسا حروب كعانها لأن الجريك كبرة ما سابي عن وحرها وكبر يا ما قرأته حوك هو يريد أسمى ساكين شعا حوكي ودي رسوق أصبح لي ها عينك عينك وسكهف إن الله ولا شعب وقت كيس واحد من عمري قسين فهات سكتك وسكدو عيستو سكع عبادستو إلهي سكبري وخاتمك كنت عايز تقول انه كمد لا اله الا الله محمد رسول الله ينافك يسكو سوري ده ما انت هكا النفط مريض لا حول ولا قوة الا بالله وردالني وحيقني يا صاحبي يا مركا وانا قاحك في عالم جفت واتها القسمات ونورسة ويحود سلسو مالا ويحود قال دعاي ويحود حقا سيسكري يسي هيستري حقا دور كان نوصار هكا دبين وريق أركايف كنوري هلا وسؤال ليبك هي قحية وحي نوادنا ونسك قوانين أنت صارك تشي بس سمعنا سيقولنا تفرق كون تكون مركب حنا ما تعرفنا صاحب بن ماك بس خش ريح سركينو هذا ما تعرف عن علمه يعني قولي دي بعدين هم تيجي شيء سركينو ما قام ماي ساسا سكون مرة سنة سنة ساسا سلا والله ساسا سكون سفي مرت وما ساسا سكون مرة سنة سنة أي أركينا السر وما رأي شو قلنا هذا العلماء أيضا الله هين ده أنا ما قرأته ما تفهم هذا عموله لكن العلماء هيك بتهدي وهذا ما يدي وين سوى هذا دير البنات أوه هلاو وين سوى هذا دير البنات حيوك عمل هذي وهاي الرواين وردت كان نبض يجون على جاستن يو راع ومض وحي نبض هاي است أي تاجر رانا راع أنا مض نبض هاي است راع ووحي أطرف تان قال يبوق A B C D قرطة جديد جديد وحقرت كذي ما كنتش سومان لو إن بري عيوة له ور وشيء ترى كهدي تبردقي لا حاجة وقفتها عيلك قارك اسمير سمعنا وصوف دين شركيش صار الله أكبر كان الله دي فا وحافظ الدولة ورنا نجا نلا ساعة ونجا تشوني بل بل والله حلو لبعته بل واحد كنت يسألك هذا جراد كان شقي بل جراد كان جراد دنا شيء إنسان بل جراد كان واحد في عنك صار إلا أنا حلو ما هذا سيرو تعلم كم شيء كم غا ويا دوا كم غنتي قال الله قارو صوبك كم غنتي وبعد ما كم غن ماش ورد هذا علم بيدو كين سنين ورد ما نقول نديس صدرنا اللي ما نينو هذا يا شيخ مصطفى هارون يو يا شيخ در يرد يصدرنا او شيخ كوسو عسومه شيطان كشيخ هكا ناران او قران يي فاتحه كو اخريان تبي تبرك رت لي دي شيغي دي دابا خايدي كو سكسودو الله اكبر طيب والحمد لله ونعمه ربي لا اله الا الله محمد رسول الله شكوس من اسكاي اسكاي ما دار ورني والي سامي ونحيرني الى هذا حقها غرسيو خير بايدير تشيريا والسلام عليكم ورحمة الله وبركاته.
dhamaantiin ma isla dhaafno wararka insha allahu tacaala meel wanaagsan gaarsii dadku wixii nabadda iyo wanaagga jecel u dir wixii xumaanta jecel ha u dirin imanka aban ku leeyahy wixii xumaanta jecel ha u dirin wixii wanaagga jecel gaarsii warkayga haddii aleeda khayr baan idin rajeyna wasalaamu calaykum warahmatullahi wabarakatuh midnimo iyo soomaaliland oo mid ah iyo shacabka ma lagu soo wada joodno wanaagga horumarka wixii cadowga iyo dhibaateyn ugu hayana inaan iska qabanno wixii meelaha warka tashiil iyo balaayo wax qorqoraya faraha ka qaada ha war yaro kalin leh habeen hore ayaanu malanaya malaha nin baa lagu dilay ilaa asxaabood waad warkaada haysaan ka waran hadda nin baa lagu dilay subxaana allah waa war aada looga xumaaday weyaan runtii ciddii dishayna gacanta lagu hay isla xaafada laftigeyga ka sheeke ya markii waxay soo geliyeen social media dadka qaarka mangaafkan ka yaaba maogta ya waxay soo geliyeen iyaga oo weliba group ku jira group group waxaan lahaa whatsapp group ay gabar ka dhexmida ka hadlasa leeda warintaa wararka gaarsiiya oo suuqa dhexdhiga ilaahay baynu ku dhaarshay dadka hordhooda dira oo waxaa tiraahdaan dadka ninkaasi nin baa soo galay magaalada ninkaa dilay markii dabana mid iyaga ka mida ugaasyadee laftigoogiya ayaa hadlay oo yiri ninkaasi nin dhulbaata hadee ninka dhulbaataan waa lahaya inaa lillaahi wa inaa ilayhi raajicuun war annagaa waa haragna ya yab yabna walaahi billaah nifaaq acyaadu billaah nifaaq ka war ilaahay baad ku dhashay waxaas ha dhowta dad iska maangaaba ay dhegeysanayaan arkayaan markaasaa dabeedna saasaan isla gaarsiiya oran maayaan war waxaan wax lahoo maahay warkeenaan gaarsiin qof kasta waa lagu taageranaya ka war marka saaxiibayaal wax kasta ha rumaysanina wixii inaga dhib inoo keenaya waxaa ka cayta dhiliid dhiida musalaaya dhiliid ya waxbaas ciddii kala haysa waa tira waxay u sheegtaa tira warkaas waxba kuma jiraan waxbaa dhegeysiina marka waad salaam saaxiibayaal dhibta iyo xaasidnimada iyo xasidka iyo xaqadka wixii inoo haya allah inaga ilaaliyo idinkana allah inaka ilaaliyo xaasid maa yaflax fi dunya walaa fi laakhira ninkii nabada neceb wallahi maa yaslax fi dunya walaa aakhira waxaa u dambeynaya jab iyo hoog iyo wuxuu ku noolaanaya nolol xumbu ku noolaanaya oo maxaa la yirahda tadoofaarka kala ayuu ku noolaanaya wallahi ninkii wanaag iyo horumarka jecel umadiisu dadkiisa wax la qabsada qabiil waxba sheegi maayo qabiil is nothing bats qabiil qabiil waa litacaarafu inaan isku garano aniga aad u ciddan kala nahay bes laakiin horumarka wanaagga waxqabaska waxqabshaqaba waxaas waa inaan iskaashanno ya iskaashi iskaashi wax lagu qeela laakiin oon ka hor imaado maya kani waa reer hebel meel ma gaadhi madaxweyne waa reer hebel adeer madaxweyne maalin kasta mid baa noqonaya kii ilahay siiyo muuse bix mise iska yimid ma reer baa keenay waani reer sheekh saxaabu turiita yes okay who cares laakiin de cidduu doono ahaab yaa keenay meesha laakiin yaa keenay de turiyada wadana hele somaliland dhanba turiyade yaa keenay isagaa iska yimid isagoo socdo iska yimid oo burkiisa soo qaatay aniga maata madaxweyne jawaabta maya yaa doortay shicibka reer soomaaliland turiyado dhan ha dooratay from a to z from last anood ilaa kunaha kale jabuuti ku lahay ay dadkaasu dhan baa doortay wanin isaaqa wanin isaaqa musaad nirsa sabatara so what who cares who give a shit doono ahaab so what is that a big deal it's not a big deal man brothers nin unbaa meesha imanaya un cid loola hado insha allah mu gabooye ahaado waa nin duriyadda xa shu sawad duriyadu waxa weeye ciddii nabada jecel iyo ciddii nebiga jecel calayhi isalatu wasalaam duriyadda dadkii nebiga calayhi isalatu wasalaam saas weye waa duriyadda un dhahay idinku reer waa ku sheegtaale wadan hore baa duriyadda imika waa duriyadda shaafo duriyadda kuga taalla ay fahdeen brothers intaas waa qofta kii weye laakiinse madaxweyne wuxuu doon noqon karaa laakiin madaxweyne keligii iska socdo iska reerka an waxaan nin waxaan isaca muuse madaxweyne noqonaya oo itumeyskii wadbitu soo qaatay no man it's impossible ama waxaan nin hebelso ama waxaan nin bantaan udanaya madaxweyne noqon no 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 adan wax ninku dof wuxuu ku yimid food one man one food dhash dhash saas kusoo baxay ninkaas ninkii ilahay qoraan baarkan imanay kursiyante kuraastaba ilaahay unbaa bixiyay subxana watacaala iyo dahaday kartidaan amood ku imanaysaa kursiga madaxweynaha ninkani da iskuma iman soo food buu ku yimid foodka ku yimid ayuu ku tegayaani dadse waxa weyaan laysku qufulin dadkana madaxweyne kaa kanaabsadana madaxweyne kanaa kaa reer heel baa meesha fadhiya ku
كل بنين باي مانا كل بنين كي حسبي يمكن نوقف طاح حسبي حسبي ولا يعني موقت حسد هذا حسبي كل بنين كي بده يا مركا فوز كل مرة كي لو ولده وما باي مانا تاتي مع مع مركا خالو حين هذا احبال تقول ترى تصي احبال كتر تصي حقكم غلط وقعدوا حلفوا تدر سنين صدوقا قال عشان ده اللي اللي بيش ما سياسة موقت حسبي كسبوا حلوين بده حلو وصوب حيوك هاي وطن ما انت تورش تبادو كرسي قال شو كدود الى شو ترسي قال شو شاي هذا هو أوراني ولا يجيب بطيء ولا سياسي ولا يجيب شبطيء برايك ما كان هذا إنجليزي كان هذا عالم كده هذا ما كان هذا دين إلا كلا وحلا كلا شبطه أو وحلا كلا يرى يا أحلى استمريو لكن ده ولا إلى شتى ده حسب قول إلى شتى صدق خسرنا فريو وقد خسرنا تريو ها هلا سمعت إيه لو تشرفي سمعت تشرفي وما نو يفودي بس يفهم فودي حسب كذا سيمبل استاذ بركها صاحب يال وراي نص عينا يا لو مشغول عند بالحيوان وياهي يا قبيلك وياهي وحا لو مشغوله وحا لو مشغوله ما حنا صعنا حقين صعنا جهد صعنا ودفع عنا نودا انك كنا انك كنا ان مدينه لا اله الا الله محمد رسول الله ذاتس ذا مين بوينت وفهمت خير بايد رجنا والسلام عليكم ورحمه الله وبركاته يمر دبه يسمع دبه يسهر دبه وعن ان شاء الله تعالى